وعلیکم السلام شیخ بھائی خیریت تھی ٹیٹ بیدار شیخ بھائی یہ طوال دور پار شاگا سک خیر تورے جی ہم بس افطاری ننا بس سنن داڑے اچھا بسم اللہ الرحمن الرحیم کلم شیخ بھائی نا مہربانی آر شاغس فل خصاص دانا باز مہربانی دانا استن خواہنگ سکا اینو کرے ننا 29واں سالانہ عالمی افطاری اللہ پاک نا فضل و کرم تھی ہر سال مسونی اور مرے کی انشاءاللہ زندگی سمس اینو کرے ننا روچہ نصاب ٹورستا سینزدمی کو روچائے اور چاندہ نتوبے دا ہر سال انا دیتے مرے کک اگر تاریخ ہوری سک تو 24/3/2024 جوانو تاریخ عزیز تاریخ 24 ہے اور 2024 سال ماشاءاللہ عالمی افطاری 29 سالی جاری ساری انشاءاللہ زندگی سمس دا مونم جاری مرے کک اینو ننگ کسی دا عالمی خوشی نہ دے سے اور اسے افسوس نہ دے سے اینو ننگ کے دا عالمی اسے خوشی نہ دے سے اور اسے افسوس نہ دے سے افسوس دا وجہ مننگ اٹھی ارا کی ننا دوست شہید سدیس جان نن تو ساڑی اسکار وقت عالمی تے دا سو اللہ پاک کی منظور مز روڈ ایکسیڈنٹ ہے شہید مز تو شہید سدیس جان انشاءاللہ نن نے سنگت تا کل اوشن دا پرون اینو نہ دے خاص ننگ کے شہید سدیس جان اسی تن مونٹ ننا اس پر ہم بربسو گا تو سنگت تا گنا مشورہ کریر شہید سدیس جان نا سی تصویر جوڑ کن تاکہ انہاں اوشن امپ دا سے امام دلی خان عرفی وا امام دلی خان بھائی دانو ماخمی کو عالمی میریا خان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مجھ مسنا شکریہ ادا کی وا اول نیدا پروگرام جوڑ کے سا بلو خواری محنت کے سا دا مجھ کوشش اک نہ ہو ٹھیک ہی دا کرے 29واں رو ہیلو چاندوی رات ہو 29واں ننا افطاری عالمینگا اور بیادت خاص کر کرے شہید سدیس جاننا دونے وہ نن تم کرے سالانہ ہر افطاری تے تد مسنے دا بازی کو نا افطاری غے نن تو نف لیکن وہ نہ یاد آک نن تو نہ رے رکھ او بقایا کرے یہ لو سنگتا کو دا سدیس جان تو مچ اوار مسنو اور سدیس جانے استن دتانو او بقایا کرے میرو امدان بارٹن میں آگاہی ترسکی کک اچھا شیخ کرے دا محنت کرے دا گڑا تھی سن شیخن واروٹن پاسا شیخ کرے شیخن تاون دا بازی کو نا باز بے اندازن انتن زیادہ امیر شیخ کرے دا ٹرین چاہتے کرسی تے بقایا کرے دا انت کارے میں سارے دا مجھ شیخن تاون شی مسونا اچھا شیخ کرے ننا آسی پورا کمک کسی انتن اچھا میر محمد مدد خان بھائی نیت پاس دا بارہ اٹھے عالمی نے بارہ اٹھے اور شیخ سدیس جان نے بارہ اٹھے شکریہ میرا خان دا ننا 20 طلوع عالمی افطاری چاندائی نانے نانے نو بسنو 24/3/2024 بروز اتوارے تومو سلسلہ ننا جاری نمبسنو باقی ننا سے گچینو سنگت سس اس مہربانو سنگت سس کہ انہوں جتام سدیس جان انہوں یاد آگ ننا نعمت موجود رہے انہوں نو جا سنگت تاکنو تصویر معاوضہ کرینو داڑے باقی انہوں یاد آگ ننا زین ٹھرے رو اسے عظیم و سنگت سسکا ننتن ننین اللہ پاک نہ فیصلہ کو ننین جتامس اینو اون یاد اٹھ نن کرے بس سنن اور دا عالمی انتخانون اون کرے اللہ پاک اون مغفرت کی ہمیں جاگئے تھا جنت نصیب کے آمین اینو کرے باملنگ کل اسی دعاس خاص کر شہید سدیس جان کے کہہ رہے شیخ بھائی نیت پاس دا بارہ اٹھے انشاءاللہ صحیح ٹھیک ہے مہربانی نا شیخ بھائی داخت تو کلن زیادہ نہ تعاون مننگ ٹھی بھائی گروپ تن داور بھائی محمد علی خان عمر خان شیخ یار سن چٹ کرسی میں سونے بھائی ماشاءاللہ شیخ کرے کرسی میں سونے داور شیخ باز محنت کرے نظابازی شیخ محنت تک انشاءاللہ ضائع مفاسدہ گروپ کٹے انشاءاللہ ارا کی بھائی داڑے سردار مراد باز محنت کرے نے داور
پڑنگ نہ جاگا ہے نم کی کھیر کرے نے کھیر جیلی کرے نے ماشاءاللہ داختے ہونے گڑا کم تیار ہو سردار بھائی نہ گڑا تیار ہو ماشاءاللہ امید نیرا گا تمک سمی تینا والی تک او گڑاس بسین حسان عبدالحمید بھائی باسنی نوالی تک علاقہ داس آخیر کہنے سک ماشاءاللہ بسیمت کرنا دی بھی سک تیار کا گڑا تینا دا بھائی پرو جوسن اور دام جوسن پور بخش آگانے تو ماشاءاللہ سنگت تک آج محنت کرے نو دا گلو چند کنی اٹھے کباب کر سورتا چی ہاں کباب اگنمم لچھا نمت کب دالا دا سالانہ کنمم ماشاءاللہ روشت کرے نو سینو واہ مراد واہ دا بھائی سردار کل نامحنت تاکو واہ محمد مراد بھائی یہ توالتی نا ہمیں کرسا ہو سک پکوڑا تو بسا ہو سک پکوڑا انم ماشاءاللہ باز ٹیٹو داواری بو شیخ درخواست نم کی سہولت کرے نے پی ماضی ہم ویسے سا پی ماضی دارم پت ہن تو ماشاءاللہ ٹیٹو پکوڑا بسا ہو سک سہولت تک نم داور برابر جالی مالی وال ڈوئے سنوس انت خانی زبائی لو شیخ ان پروگرام آتی چلو بھائی